الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ یہ سن کے قافلے والوں سے پھر بحالت زار، کیا رجوع وطن کا اشارتاً اظہار۔ اٹھا اور اٹھ کے چلا سوئے روضۂ سرکار، ضمیر کس سے کہوں حال آخری دیدار۔ نگاہ روضے پہ تھی اور جا رہا تھا میں، تڑپ تڑپ کے ہر ایک گام اٹھا رہا تھا میں۔ دیار پاک حبیب خدا سلام علیہ، بہار خلد کی رنگیں فضا سلام علیک۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله والكتاب المبين. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين. فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا مرسلين. رحمة من ربك إنه هو السميع العليم. امروز شاه شاهان، امروز شاه شاهان مهمان شده است ما را. جبریل با ملائک، جبریل با ملائک دربان شده است ما را. جبریل با ملائک دربان شده است ما را. برادران اسلام، منی عزیزیں واجہاں، بزرگاں، براتاں، مات و گہاراں، چک و اولاداں، باز مدت ءَ چہ رند اے موقع ءَ، اے مسیت ءِ تہا پدا منارا شمئے خدمت ءَ اے شپ ءِ توکا چیزے بیان کنگ ءِ موقع رستا۔ اللہ ءِ بارگاہ ءَ خلوص قلب ءِ گوما دعا بلوٹے، خداوند ذوالجلال مارا شمارا اے شپ ءِ خیر و برکتانا نصیب بکن اور اللہ تبارک و تعالی اے شپ ءِ توکا ما چیزے کہ فریاد و دعا وتی رب ءَ چہ کنیں، خدا اشانا قبول بکن۔ عزیز محترم، اے ڈولیں مبارکیں شپ وقتی کہ کاینت کہ یک کوہنیں یادے پدا تازہ بیت، یک کوہنیں ٹپے پدا تازہ بیت۔ اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ مقدس زندگانی چمانی دیما تری اور انسان وتی اختیار ءَ چہ ڈن در کیت۔ خوش نصیب بیتگاں ہما مسلمان کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جند ءِ زبان مبارک ءَ چہ اے شپ ءِ فضیلت اش اشکتگ انت۔ خوش نصیب بیتگاں ہما مسلمان کہ آیانی چم بہ دیدار مصطفی روشن اور تازہ بیتگ انت۔ ما شما اے نعمت ءَ چہ محروم ایں۔ البتہ خوش نصیب آں ہما نیکیں انسان خدائے کہ وتارا برنت بہ روضہ پاک رسیننت اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ سبزیں گنبدارا چاراں اور حضور ءِ روضہ پاک ءِ جالی مبارکانا چارنت، آ ہم غنیمت ایں۔ آ ہم غنیمتے کہ مردم ہما جاگہانا برو بچاریتے کہ آ جاگہ۔ عزیز محترم، ہمے وجہ ات کہ مرچی ما بیانا چہ پیسر یک یادے تازہ بیتگ ات منارا، اور من حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ دیار پاک مدینہ منورہ ءِ یاد ءِ توکا شتوں اور گوستگیں زمانہ منا وتی پدا تازہ بیت۔ لہذا اے مجلس و ہر مجلس ءِ ادب ہمیشیں کہ ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا بکثرت درود اور سلام پیش بکنیں۔ حضور مئے گو شمئے واسطہ رحمت ءِ یک جمبرے بوتا۔ حضور مئے گو شمئے واسطہ قیامت ءَ ساقی ءِ کوثر انت۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم مئے تہاریں دلانی واسطہ ماہ منور انت۔ لہذا پرچے نہ ما وتی چشیں محبوبیں رسول ءِ سرا وتی درود و سلام ءِ پلانا نثار بکنیں؟ مثل یک عاشقے ءَ گا خوب گوشتا آئی ءَ، زیت بیا اے رحمت جمبر، صلی اللہ علیہ وسلم۔ تو نہ پروش اے ساقی کوثر، صلی اللہ علیہ وسلم۔ مہر منور ماہ مبین، شان و شرف دنیا و دین۔ سرور عالم ختم پیمبر، صلی اللہ علیہ وسلم۔ طالب تئی وت رب کریمیں، نندگ جاگہ تئی عرش عظیمیں۔ پمن بہشتیں پاکیں تئی در، صلی اللہ علیہ وسلم۔ کون و مکان عزت و شان، تو سردار ہر دو جہان۔ جان فدا قربان منی سر، صلی اللہ علیہ وسلم۔ عرض کن صابر خالق افلاک، عرض کن صابر تو خالق افلاک، لوٹاں بہ باں تئی دوست در پاک، لوٹاں بہ باں تئی اللہ دوست در پاک۔ حکم بکاں ہر سال منا بر، حکم بکاں ہر سال منا بر، صلی اللہ علیہ وسلم۔ سوز محبت گوما یک بری درود شریف آواز بلند بوانے۔ سیدنا مولانا محمد وبارک وسلم۔ عزیز محترم، اے ماہ نام شعبان، شعبان ماہ مزنیں برکت والے ماہ۔ اے ماہ کریم الطرفین، پرچیا اشیا چہ پیسر رجب ماہ اور اشیا چہ رند رمضان ماہ۔ اے دوئیں مبارکیں ماہانی بچیں شعبان۔ اور منی واجہ، منی محبوب رسول، منی محبوب نور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ شعبان شہری، شعبان منی ماہ۔ سبحان اللہ۔ شعبان شہری، شعبان منی ماہ۔ اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم تمامی سال توکا اے ماہ تہا چہ تمامی ماہاں چہ گیشتر روچگ داشتا۔ مشکات شریف حدیثیں، بی بی عائشہ روایت فرمائنی، بی بی عائشہ، کان یصوم شعبان کلہ وکان یصوم شعبان الا قلیلا۔ بی بی عائشہ فرمائنی کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم شعبان گاہے گاہے ہنچو ہم بیتا کہ تمامی ماہ روچگ بیتا اور گاہے گاہے اکثر روچگ بیتا۔ دگہ یک روایتے توکا حضور ارشاد مقدس فرمائنی کہ رمضان خدائے ماہیں اور شعبان منی ماہیں اور رجب منی امت ماہیں۔ سبحان اللہ۔ رمضان اللہ ماہیں، شعبان منی ماہیں اور رجب کسے منی امت ماہیں۔ عزیز محترم، رجب نوک ہر ودی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ دیستا، دعا دست چست کتگا، چی دعا لوٹتگی؟ اللهم أهله علينا بالأمن والإيمان والسلامة والإسلام، ربي وربك الله. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان۔ اے اللہ، انچو کہ تو وتی مہربانیاں چہ مارا رجب نوک پیداشتا، خداوندا اے رجب نوک پیش دارگیں کہ رمضان نزدیکیں، رمضان خوشبو پیداگیں۔ اے منی محبوبیں، اے منی محبوبیں پروردگار، اے منی رب کریم، من محمدارا مکش تا رمضان تک۔ اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان۔ منی واسطہ شعبان و رجب برکت والا بکاں کہ مئی ماہانی توکا تئی عبادت بکناں۔ وبلغنا رمضان، اور منا بہ رمضان ببر سر بکاں۔ من رمضان ءَ چہ محروم مبیاں، من رمضان ءِ خیر و برکتاں چہ پشت مکپاں۔ اے منی پروردگار ذوالجلال، منی محمد ءِ تمنا ءَ پورا بکن۔ عزیزان محترم، تعلیم مئے گوں شمئے واسطہ حضور مارا تعلیم دئیگیں، مارا سبق دئیگیں کہ رمضان ءِ واسطہ حبناک ببیتا، رمضان ءِ واسطہ شوق ببی شمارا، رمضان ءِ آیگا شمئے دل ءِ توکا خوشی پیدا بیگ لوٹی۔ اور روچانا حساب کنان ببے شعبان ءِ کہ کدی ببی کہ رمضان ءِ نوکا شما بگندے۔ بیزار مبیتا چہ رمضان ءِ ماہا، دل ءِ توکا تنگی پیدا مکنے چہ رمضان ءِ ماہا۔ ارے رمضان وقتی کئیتی وتی گوما مبارکی پیغام کاری۔ چی پیغام کاری؟ گوشی، او گنہگاراں بیائے کہ من ہنچیں آپ منا گونے کہ من شمئے گناہاں شوداں۔ رمضان ءَ پیغام گونے پیداگیں رب کریم سرا کہ من اللہ ءِ ماہاں، اللہ ءَ من دیم داتا کہ روئے زمین سرا کسی تئی احترام بکا، ما آئی ءَ را کدی جہنم نہ براں۔ اے ڈولیں قاصدے کہ پروردگار ءِ پیداگیں کہ خوشخبری پہ مئے واسطہ گونے پیداگیں، گڑا آ مزنیں بدقسمتی انسانے کہ ایشی آیگا غمزدہ بہ بی۔ آ مزنیں بدنصیبیں انسانے پہ آئی آیگا پژمردہ بہ بی۔ آ مزنیں بدقسمتیں انسانے کہ آئی ادب مکاں، آئی را عزت مداں، آئی را احترام مکاں۔ وقتی آ پیداگیں مئے گناہانی شودگ ءِ واسطہ، آ پیداگیں مارا جنت ءِ سند دئیگ ءِ واسطہ، وقتی آ پیداگیں خدا ءِ بخشش و رحمتانی مئے سرا ریچگ ءِ واسطہ، بایدے کہ ما آئی ءَ را مرحبا بوشیں، آئی ءَ را خوش آمدید بکنیں۔ پمیشکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ رمضان المبارک ءِ واسطہ دعا لوٹتا کہ خدایا، وقتی کہ تو رجب ءِ نوک من ءَ پیداشتا، گڑا من ءَ بدقسمت مکاں کہ من رمضان ءَ مگنداں۔ اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان۔ تو غرض کہ رجب و شتا، شعبان نیم اتکا رستا، اور شعبان ہم وتی توکا یک مزنیں خیر و برکتے داری کہ شعبان واسطہ حضور فرمان کتا کہ منی ماہیں۔ ماہے کہ رسول اللہ بہ بیتیں، گڑا آ ماہ چہ برکت ءَ خالی نہ انت۔ حضرت غوث الاعظم قدس اللہ سرہ العزیز ءَ وتی کتاب غنیۃ الطالبین ءِ توکا نبشتہ کتا کہ لفظ شعبان ءِ پنچ حرف انت۔ شین، عین، بے، الف، نون۔ پنچ حرفا لفظ شعبان انت۔ اور ہر یک حرفی آ چی یک معنی درکے، یک معنی چہ شینا درکے، یک معنی چہ عینا درکے، یک معنی چہ بیا درکے، یک معنی چہ الفا درکے، اور یک معنی چہ نونا درکے۔ فرمائنیتے کہ شعبان شین معنی چی؟ شرافت۔ عین معنی چی؟ علو و بلندی۔ بیا چی مراد معنی چی؟ بر و نیکی۔ الفا چی مراد؟ الفت و محبت۔ نونا چی مراد؟ نور و روشنی۔ گویا اے ماہ وقتی کہ کئیت، وتی گوما شرافتا کاری، بلندیا کاری، نیکیا را کاری، الفت و محبتا را وتی گوما کاری اور خدائے نور رحمتا را وتی گوما کاری۔ خوش قسمتا ہما مردم کہ اے ماہ برکتاں چہ وتارا مالا مال کناں، وتی دامنا مرادے گا پر کننت۔ اے آیت کریمہ کہ من شمئے خدمت ء ابتدایا تلاوت کو، ہمے آیت کریمہ مرچیگی شپ فضیلت متعلق خدایا نازل کتا۔ خداوند ذوالجلال فرمان کنتے، حم والکتاب المبین۔ اللہ تعالی فرمائنیتے کہ منا روشن قرآن وتی سوگندے، منارا وتی روشن کتاب یعنی قرآن مقدس سوگندے، من سوگند ورا گشاں، انا انزلناہ فی لیلۃ مبارکہ۔ ما اے قرآن را، ما اے کتاب را وتی یک برکت والے شپی توکا نازل کتا۔ انا کنا منذرین۔ ما ہستی ترسینوک وتی بندہاناں چہ وتی عذاباں چہ۔ نی اے شپ توکا ما اے قرآن کہ نازل کتا تو اے شپ معمولی شپے نہ۔ معمولی شپے نہ، اے شپ کجا شپے؟ فیہا یفرق من کل امر حکیم۔ اے شپ توکا اللہ تبارک و تعالی فرمان کنتے کہ اے شپ توکا فیصلہ کنگ بیتے، ہر یک حکمت والے حبریے، اے شپ توکا فیصلہ بھی گشینگ بینت۔ امرا من عندنا، مئے طرفا چی فیصلہ بی، مئے طرفا چی اللہ فرمائنی اے حبرانا گشینگ بی۔ انا کنا مرسلین، ما دیم دیوکیں رحمتا من ربک، تئی رب طرفا چی یک رحمتے۔ انہ هو السمیع العلیم۔ بے شک اللہ تعالی اے شپ توکا اشکنوکیں ہما مردمانی کہ فریاد کننتے، اشکنوکیں ہما مردمانی فریادانا کہ اے شپ توکا وتی گناہانی واسطہ خدائے دربارا عرض و نیاز کننتے۔ العلیم، اللہ زانوکیں ہما دلانا کہ ندامت و شرمندگی آ چی بالکل پژمردہ۔ ہما دل کہ چہ وتی گناہانی وجہ چی پشیمان بیتگاں، شرمندگیاں، شرمندگی محسوس کنگایا، اللہ ہما دلانی حالا چی باخبر انت۔ عزیزان محترم، اے کجا چیزے، کجا شپے کہ اللہ فرمائنی من قرآن اے شپے توکا نازل کتا۔ یک شپے وہ ہمائیں کہ آئی را اللہ فرمائنی، انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر۔ لیلۃ القدر خیر من الف شہر۔ تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربهم من کل امر سلام۔ هي حتى مطلع الفجر۔ یکی لیلۃ القدر کہ آ شپا اللہ فرمائنی من قرآن نازل کتا، اور یکی ادا فرمائنی کہ لیلۃ مبارکہ ایں، مبارکت والے شپ توکا من قرآن نازل کتا۔ تو ایشی معنی چی بی؟ آ شپے یا اے شپے؟ نازل کدی بیتا؟ اصل ہبر ایشیں کہ قرآن نزول دو طریقے سرا بیتا۔ یکے ایشی کہ چہ لوح محفوظا چہ 30یں سپارہ خدایا نازل کتگا، اولی آسمان سرا آرتگ۔ دومی ایشی کہ پدا اولی آسمانا چہ اللہ تبارک و تعالی کم کما نازل کنان کتا۔ ایشیارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا تا 23 سالا پورا کنگ کتگی۔ تو یک نزول آئیں کہ لوح محفوظا چہ اولی آسمان، اور دومی نزول ہمائیں کہ چہ اولی آسمانا چہ دنیا نبی سرا نازل بیگ۔ تو ای دو نزولا یکی شب براتا، شعبان 15 شپا بیتا، دومی رمضان 27 شپا بیتا۔ ای شپ برکت، اللہ فرمائنی برکت والا شپ۔ بی بی عائشہ فرمائنی کہ یک شپی رسول اللہ صلی اللہ علیہ وسلم منی لوگا آرام کنگے باری ات۔ حضور شپی یک بی بی لوگا وپتا۔ تو فرمائنی یک شپی واجہ منی شپا، منی لوگا، منی گورا آرام کنگے وقت ات۔ سر شپا منی گورا آرام کنگا۔ اناگاہ من کہ چم پچ کتاں، من چاراں واجہ منی گورا موجود نئیں۔ من جنینے آں، ہزار خیال منی دل توکا پیدا بی کہ چو مبی واجہ منا واپینتا، پدا دگی بی بی لوگا شتا۔ جنین آدمی اتاں، شک پیدا بی منارا۔ فرمائنی کہ من پاد اتکوں، یک یک بی بی لوگا من شو پٹت۔ من چاراں یک لوگی ابھی موجود نہیں۔ یک بی بی لوگا واجہ موجود نہیں۔ نی من حیران بیتوں واجہ کجا شتا۔ گوشی من در اتکوں ڈنا شہرا چی نزدیکا جنت البقیع مدینہ قبرستانا۔ من ہمشی توکا منی دلا گو تو برو قبرستانا تو برو۔ نی کہ من قبرستان ء شتوں، فإذا هو بالبقیع، من چاراں ہاں واجہ کہ اسے جنت البقیع توکا، ہمودا سر مسجدہ توکا ارس رچگا، دعا لوٹگے، فریاد کنگے، اللہ گوما مناجات کنگے۔ من انتظار کو گپڑے دیر اگاں واجہ فارغ بی، چہ وتی دعایاں چی، چہ وتی فریاداں چی، چہ وتی ارساں چی۔ نی کہ وقتی پاد اتک نشت دیتی منارا، فرمائیتی، عائشہ، أكنت تخافين أن يحيف الله عليك ورسوله؟ عائشہ، تو موشا ہمے ہبرا ترستا بیتا کہ بلکہ خدا اور خدائے رسول تئی سرا ظلم کننتی کہ تئی لوگا وپسگے شپ بہ بی اور پدا من در بندرت کو دگی بی بی لوگا شتگوں، تئی شپ من دگری ءَ را داتا نی۔ تو ہمے خیالا مرچی شپا نوکتگے دورہ کتا، تمامی جنینانی بی بیانی لوگ چارتا اور نی ادا آتکگے منی شوہازا، تو وتی ہما خیال توکا پریشان بیتا آتکگے۔ قلت یا رسول اللہ، انی ظننت انک اتیت بعض نسائک۔ واجہ تو راست گوشے، منارا ہمے شک بیتا شاید تو یک بی بی لوگا شتگے۔ گوشی، نا عائشہ، خدا و خدائے رسول کدی ظلم نہ کنت۔ اصل ہبر ایشے کہ ترا معلوم نہیں کہ مرچی شپ کجا شپیں۔ مرچی وپسگ شپ نہ کہ من وپساں۔ واب شپ نہ کہ من مرچی شپ واب بگوازینتینتی۔ مرچی شپ چیے؟ مرچی ہما شپے کہ اے شپے توکا خدا چہ عرش عظیم آ چیز آسمان دنیا ءِ سر ایر کپی۔ فقال ان اللہ تعالی ینزل لیلۃ النصف من شعبان الی السماء الدنیا۔ ایر کپی، چیا ایر کپی؟ پرچے کئیت جہلا؟ دنیا ءِ مردمانی گوما نزدیک ءَ پرچے وتا کاری؟ یک دادی ءِ دئیگ ءِ واسطہ، یک چیزی ءِ بہر کنگ ءِ واسطہ مرچی خدا اتکا۔ کجا داد ءِ دئیگا، کجا چیزی دئیگ ءِ واسطہ خدا مرچی نزول فرمائیتا؟ فیغفر لأکثر من عدد شعر غنم کلب۔ مرچی اللہ تعالی اے واسطہ ایر کپتا کہ مرچی منی امت گنہگارانا ببخش۔ مرچی اللہ تعالی اے واسطہ ایر کپتا کہ مرچی منی امت گنہگارانا ببخش۔ ہما منی امتی کہ گنہگارے، مرچی آیانی گردن آزاد کنگے واسطہ اتکا چہ جہنما چی۔ اور چنچو مردم مرچی چہ جہنما آزاد کن اللہ۔ مرچیگیں شپا اللہ تبارک و تعالی فرمائنی کہ اے عائشہ، اگر تو دگہ ڈولی سرپد نہ بے تو بنی کلب قبیلہ ءَ زانے؟ قبیلہ ءِ نامے، یک خاندانی ءِ نامے، یک راجی ءِ نامے بنی کلب، کہ اے ہنچیں خاندان و ہنچیں راجے کہ اے مزنیں مالداریں مردماں کہ شانی گورا پسانی رمگانی رمگ بیتگ، چہ درستاں چہ گیشتر۔ یک قومی توکا انچو رمگ نہ بیتا پسے انچو کہ اے قوم اور اے راج کہ استیں، اے جماعت کہ استیں، اشی گورا پس و رمگ بیتا پسانی۔ پمشکا اشی نامے گپت کہ اے بنی کلبہ زانے، اشی پسانی رمگ تعداد ترا معلوم ہے؟ نی ہر یک رمگی تعداد ءَ حساب بکن، پدا ہر یک پسی سرا ہمینچو پٹ پریں، ہما پٹانا یک یکی میدی گیشینان کا حساب بکن، درستی چنچو پٹ بیاں تی رمگ توکا، اے تمامی خاندان ءِ، اے بنی کلب ءِ چنچو پس بیاں اور چنچو ہر یک پسی سرا چنچو دانگ پٹانی بیتیں، ہمینچو تعداد اللہ تعالی مرچیگی شپا منی امت ءَ بخشی۔ لہذا من چتو مرچیگیں شپ ءَ بوپساں؟ مرچیگیں شپ ءَ وتی رب ءِ دربار ءَ فریاد کتا کہ منی امت ءَ را ببخش۔ عزیزان محترم، یک دگہ روایتے توکا بی بی عائشہ گوشی کہ منا واجہ ءَ جست کو، هل تدرین ما فی هذه اللیلة؟ عائشہ، ترا معلوم ہے کہ اے شپ ءِ توکا چی بیتی؟ یعنی لیلة النصف من شعبان، یعنی شعبان 15 شپا۔ قالت، ما فیها یا رسول اللہ؟ بی بی عائشہ گوشی، من عرض کو کہ واجہ تو بوش، منا و خبر نے چی بیتی۔ فقال، فیها ان یکتب کل ہالک من بنی آدم فی هذه السنة۔ مرچیگیں 15 شعبانا چہ بگر داں دگہ 15 شعبانی سالی توکا ہر مردمی کہ خدا آئی را موت دئیگی، آئی نام نبشتہ کنگ بی کہ اے سال توکا فلاں فلاں بندہ منی وفات بینتی۔ لاتی دو روچا رند، لاتی ماہی رند، لاتی شش ماہ رند، لاتی ہشت ماہ رند، تعداد بیت ایشانی اور ایشانی لسٹا را اللہ تعالی ملک الموت حوالہ کنتی کہ ایشانی روح ارا قبض بکا۔ مرچیگیں شپ توکا فیصلہ بیتیں، مرچیگیں شپ توکا فیصلہ بیتیں کہ کجام مردم، کجام مردم تا دگہ سالے تک ای دنیا توکا پشت نہ کپی۔ وکم من کفن مغسول وصاحبه فی السوق مشغول۔ حضرت غوث الاعظم قصیدہ فرمائنیتے، غوث الاعظم گریوگیں اور گشگیں، وکم من کفن مغسول، چنچو مردمانی کفن مرچیگیں شپ شودگ و تیار کنگ بیتا، وصاحبه فی السوق مشغول، اور ہما خدا بندے وتی جند کہ استیں بازارانی توکا وتی سیر و سپاٹیاں چی گیش نئے، لاتی ماں سنیمایانی چکرے توکیں، لاتی پہ محفلانی چکرے توکیں، لاتی پہ وتی دنیا عیش چکرے توکیں۔ آیانا خبر نے کہ آیانی کفن ششتہ تیاریں، مرچی گو بانداتیں کہ ہمیں کفن گورا کنتی۔ آئی نام کہ استی مردگانی لسٹ توکا نبشتہ بیتا اور آ بے خبریں۔ شپ توکا باز ہنچیں لوگ بنتا تیارن، باز ہنچیں محل و بنگلہ بنتا تیاراں، اور صاحب لوگا را معلوم نہیں کہ آئی قبر آئی واسطہ تیاریں۔ وکم من عبد یرجو الملک ویبدو لہ الہلاک۔ اے شپ توکا باز مردم ملک لوٹنتیں، سلطنت لوٹنتیں، مزنی لوٹنتیں، اور تباہی اور ہلاکت آیانی سرا اوشتاتا، اور آیانا معلوم نہیں کہ آ منی مزنیں تمنا اور ارادے انتو کہ، لیکن آ باندگیں شپا کجا روتے آئی ار معلوم نہیں۔ آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں، سامان 100 برس کی ہے پل کی خبر نہیں۔ اے شپ توکا نبشتہ کنگ بی کہ فلاں فلاں مردم کہ استیں وتی قبر توکا رونتیں، لیکن آ بے خبریں انسان دنیگا بھی خدائے طرف رجوع نہ کنگیں، دنیگا اللہ طرف نہ ارس نہ ریچی، دنیگا وتی گناہانی معافی نہ لوٹی۔ آ سمجھیتیں کہ دنیگا منی مدت بازیں، لیکن آئی را خبر نہیں کہ آئی کفن بھی شودگ بیتگا، آئی قبر بھی جنگ بیتا۔ سیٹھ جی کو فکر تھی، سیٹھ جی کو فکر تھی، ایک ایک کے 10 10 کیجیے۔ سیٹھ جی کو فکر تھی، ایک ایک کے 10 10 کیجیے۔ موت آ پہنچی کہ حضرت جان واپس کیجیے۔ موت آ پہنچی کہ حضرت جان واپس کیجیے۔ سیٹھ صاحب نشتہ، تاجر و بیپاری نشتگا کہ من یکی ء 10 باندا کمائنا، 1 روپے چیزا 10 روپیہ کنا۔ آ ہمے چکرے توکیں کہ اناگہ خدائے قاصد کئے، گوشی تو آ یکی ء 10 رندا بہ بنائے، بلے ہما امانت کہ خدائے ترا داتا، روح نی خدائے امانت بدے، واپس من براں۔ سیٹھ جی کو فکر تھی، ایک ایک کے 10 10 کیجیے۔ سیٹھ جی کو فکر تھی، ایک ایک کے 10 10 کیجیے۔ موت آ پہنچی کہ حضرت جان واپس کیجیے۔ عزیزان محترم، چونیں عبرتناکیں موت ای ڈولیں مردمانی کہ وہم و خیال توکا اشانی نہ کہ موت مارا مرچی کئے رسی۔ آ مزنیں گویا خیالی پلاو توکا وتیگا، خیالی خیالانی توکا وتیگا مگن بیتا اور ہچ تیاری نہ کتا کہ موت کئے تو آیانا بارتیں۔ عزیزان محترم، تو اللہ محبوب رسول علیہ الصلوۃ والسلام فرمائنی کہ مرچیگیں شپ ء توکا نام فرشتہ موت ء را حوالہ کنگ بینتیں کہ اے مردمانا تو اے سال ء توکا موشانی روحا قبض بکن۔ نی عزیز محترم، کس نزانتے کہ کئی نام کہ استیں فرشتہ موت ء را سپرد کنگ بیتا۔ لہذا عزیز محترم، بایدیں کہ انسان وتی موت ء فکرا بکنتیں۔ ہنچیں مجلسانی توکا برو کہ مردمارا خدا یاد بیتیں۔ ہنچیں نیکیں مردمانی صحبتا بنندی کہ آئی ء وتی قیامت یاد بیتیں۔ ہنچیں مردمانی صحبت اختیار بکن کہ آئی محبت گوں خدا ء گوما پیدا ببی، تاکہ آ وتی گویا کہ موت ء واسطہ تیاری بکنتیں۔ تو شب برات یک اہمیں شپے، اے شپ ء قدر ء را جاہ بیاریں ما شما، اور اے شپ ء توکا وتی آخرت ء سامان ء تیاری بکنیں۔ عزیزان محترم، یک حدیثے توکا، ہمیں حدیث کہ من شمئے خدمت ء پیش کنگا اتوں، تو ایشی توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ را گو کہ یکے تو ادا ای فیصلہ بیتے کہ ای سجیں سال توکا کجام کجام مردم را اللہ موت دنتے۔ اور دومی، وفیہا ترفع اعمالہم، اور ہمے شپ توکا بندیانی عمل برزا چست کنگ بینتے کہ چی عمل کتا بندہاں۔ بندہاں چی عمل کتا، عمل خدا دربار پیش بینتے، اگر نیکی عمل کتا خوشبودار بیاں برزا رواں، اور اگر بدی عمل کتا بدبودار بینتے، فرشتہ پوزاں داراں کہ کجا گندیں عمل ایشر جہلا دور بدیتا۔ وفیہا تنزل ارزاقہم۔ اے شپ توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانی، اے عائشہ ترا معلوم بیگ لوٹی کہ سجیں سال توکا بندے ہرچ رزقی کہ خدایا دئیگی ای شپا مقرر کنتے۔ ہرچ روزی کہ خدایا دیگی وتی بندیارا سجیں سال 12 ماہ توکا ہما رزق آرا ایر گیجی۔ اگر اے رزق کہ ہستے دنیا ءِ ہر کنڈا بہ بی، آئی سرا آئی نام نبشتہ بیتیں، آ ہما دانگ کہ ہستے، ہما دان دانگ کہ ہستے پورا کہت آئی دسترخوان رسی۔ ہمینچو کہ مرچیگیں شپا مقرر بیتیں، آئیا چی نہ یک لقمہ زیادہ رسی، نہ یک لقمہ کم رسی۔ سجیں شپا روچ بکن، روچا شپ بکن، کار سرا کار بکن، رات پالی و دن پالی بکن، رسیت ہمینچو کہ مرچیگیں شپا فیصلہ بیتا۔ بی بی عائشہ وقتی کہ حدیث مبارک بہ زبان مبارک جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشکت تو عرض کتی، یا رسول اللہ، ما من احد یدخل الجنة الا برحمت اللہ۔ اے واجہ، چونکہ تو فرمان کنے، چونکہ تئی گفتار مبارکاں، من ہمے سمجھاں، من ہمے سمجھاں کہ انسان واسطہ جنت روگ مشکلیں بغیر چہ رحمت خدا ئیگا۔ حضور جواب دا، بے شک، ما من احد یدخل الجنة الا برحمت اللہ۔ الا برحمت اللہ۔ اے عائشہ، تو راست گوشتا، واقعی کجام یک شخصی بغیر رحمت پروردگارئیگا داخل جنت نبی۔ بی بی عائشہ گوشی، من جست کو، ولا انت یا رسول اللہ، آیا اے اللہ حبیب تو ہم خدا رحمت بغیر جنت شت نہ کنے؟ فوضع یدہ، شری گوش بدارے او منی عزیزاں، منی چکاں، منی اولاداں۔ شری ءَ گوش بدارے، عائشہ چی گوشگیں؟ گوشی، اے محبوب رسول، تو گوشے کہ کسی جنت ءَ شت نہ کن بغیر رحمت ءَ خدائیگا، گڑا آیا تو ہم بغیر رحمت ءَ خدائیگا زاناں نہ روئے جنت؟ اے دوئیں جہان سردار محبوب خدا چی کنتیں؟ وتی سر بانا وتی دستا ایر کنتیں۔ وتی سر بانا، فوضع یدہ علی ہامتہ، سر مبارک سرا وتی راستی دست ایر کنتی۔ فقال ولا انا، اے عائشہ، من ہم توری بے باں۔ ولا انا الا ان یتغمدنی اللہ منہ برحمت۔ من ہم جنت ءَ شت نہ کناں تاکہ خدا وتی رحمت ءِ چادر ءَ را ما مپوشی منارا۔ عزیز محترم، چے گوشگیں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم؟ تو اے مرچیگیں شپ کہ استیں، اے واب شپ نہیں۔ مرچیگیں شپ غفلت شپ نہیں۔ مرچی خدا ءِ گورا رزق ءَ را وتی زیادہ کنگے واسطہ بلوٹ۔ اگر مرچی واب کپے، رزقے کہ مقرر بی، نی گیش نہ بی۔ مرچیگیں شپ ءِ توکا اللہ ءِ رحمتانا آواز بدے۔ و مرچیگیں شپ ءِ توکا اللہ ءَ راضی کنگ ءِ کوشش بکن۔ مرچی کہ وقتی بنی کلب قبیلہ ءِ پسانی رمگانی پٹانی کنتا کہ خدا وقتی جہنم ءَ آزاد کا، مردم ءَ بخشیتے، تو تو ہما لسٹ ءِ توکا وتا شامل بکن کہ تو ہم بخشگ بیتگے۔ اے ہما وہدی بیت کاں کہ وقتی کہ تو دربار خدا ءَ کائے، فریاد کنے، گریوے کہ واجہ منا بھی بے بخش۔ اگر تو نیائے دربار خداوندی اور بخشش نہ سوال نہ کنے، یقیناً چک دانکہ نگرے ماتی شیر بھی نہ میچی۔ چک دانکہ نگرے ماتی شیر بھی نہ میچینی۔ تو وقتی کہ خدا ءِ گورا نہ لوٹے تو خدا گوشی ترا حاجت نیست۔ اللہ ترا یلا دنتے۔ چنانچہ عزیز محترم، مرچی چی کنگ لوٹی؟ فرمائنی تے بھی حضرت علی روایتیں رضی اللہ تعالی عنہ، فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ارشاد فرمائتا، اذا کانت لیلۃ النصف من شعبان، اذا کانت لیلۃ النصف من شعبان فقوموا لیلها وصوموا یومها۔ فرمائنی تے وقتی کہ شعبان 15 شپ شما دی، اور شما زندگ پش کپتے آ شپا، تو فرمائنی فقوموا لیلها، کہ کئے گوشگے؟ تئی نبی گوشگے، محمد گوشگے کہ تئی واسطہ واہگ من واہگ داری کہ ہرچ خیری بہ بی منی امتا برسی، ہر جاگہ خدا بہر کنگے منی امت کٹا بکپی، ہر نیکی چیزی بہ بی منی امتا را برسی۔ تو فرمانی تی فقوموا لیلها، فرمانی شپا آگاہ ببیتا، بیدار ببے، سجے شپا را بہ عبادت و بہ توبہ و بہ زاری، بہ تلاوت قرآن، بہ نوافلانی توکا بگوازینی۔ اور روچ وصوموا نهارها، فرمانی تی کہ روچ روچگ بدار۔ شپا عبادت بکنے، بیداری بکنے اور روچا روچگ بدارے، روچا روچگ بدارے۔ پرچے؟ فإن الله تعالى ينزل فيها لغروب الشمس إلى السماء الدنيا۔ پرچے کہ اللہ تبارک و تعالی ينزل فيها، مرچی تاریخ وقتی کہ روچ کہ غروب بیتے، روچ کہ غروب بیتے، 14 تاریخ ختم بی، روچ غروب بیگ گوما 15 شعبان کہ شروع بی، گڑا اے وھدی اللہ تبارک و تعالی برزا چی ایر کپی، اولی آسمانا کیتی وتی بندیانا آواز دنتی۔ اللہ ایر کپی بندہانا آواز دنتی، فیقول، اللہ چی گوشی؟ کم گوش بدارے، چونکہ ما شما چوشیں روشن دلیں مردم نئیں کہ ما خدائے آوازا بشکنیں۔ آ کہ خدائے نیکیں بندیانی گوش پچاں وتی رب آوازا اشکننتی۔ ما چوشیں روشن دلیں انسان نئیں کہ وتی کریمیں پروردگار ندایا بشکنیں۔ لیکن حضور فرمائنی من شمارا گوشاں کہ خدا چی آواز دنتی۔ اللہ فرمائنی، الا من مستغفر فاغفر له۔ اللہ تعالی فرمان کنتے، او منی بندہاں، کجائے گنہگاریں بندہاں کہ سرا چی دپاد پنچا شما گناہاں چی بارے اور لوٹتاں کہ شمے گناہ بخشگ بباں۔ شما فضی تمنا داشتہ بیتا کہ مئے گناہ معاف بباں۔ اشی ما اتکوں گناہ بخشگے واسطہ، کجا گنہگار بیایاں کہ مئے اشانا معاف کناں۔ الا من مستغفر فاغفر له۔ دومی اعلان اللہ ای فرمائنی، الا مسترزق فارزقوه۔ اللہ فرمائنی، سجیں سال شما دو چم گریتا کہ ما تنگ دستیں، مئے رزق کمیں، مئے چک بازاں، مارا پورا نہ کنتے اور ما تکلیف توکیں۔ لوگ کجا ہما مردم کہ سجیں سال وتی تنگی رزق شکایت اش کتا، مرچی منارا تمام خزانہ رزق گونا من پیداگاں۔ کئے کہ منی بندہ گوشی من تنگ دستاں، من خوشحال بیگ لوٹاں، بیتی منی دربارہ کہ من سجیں سال آئی را خوشحال کناں۔ الا مبتلا فاعافیہ۔ سیمی اعلان رب جلیل طرفا چی بیتیں، کجا ہما بیمار و نادرا کہ قسم قسم بیماری اور مصیبتانی توکا، پریشانیانی توکا گرفتار انت۔ لاتے پہ فکرانی توکایاں، لاتے پہ مرضانی توکایاں، ہزارانی کوشش کتا، لیکن نہ اشانی بیماری شتا، نہ اشانی مصیبت دور بیتگاں۔ اللہ فرمائنی تے، مرچی ما اتکگوں اشانی تکلیفانی دور کنگے واسطہ، اشانی بیماریاں چی شفا دئیگے واسطہ۔ کجا ہما بیمار بیایاں، منا آواز بدینتی، ما آیانا شفا دیاں۔ اور فرمائنی تے کہ ہما مردم کہ وتی اولادی واسطہ اشان گویا کہ تڑپتا بیتا کہ ما بے اولاد، خدا مارا اولاد بداں۔ ہزار ڈاکٹر و ہزار حکیمانی رندا ترتگا بے اولادا، اولادی واسطہ محتاجاں۔ اللہ فرمائنی کہ مرچیگیں شپا من نبشتہ کناں کہ کیارا چنچو اولاد برسی۔ بے اولادی مردم منی دروازگے دپا بیاینتی، مرچی من آیانا اولاد دیاں۔ کسی آرا طاقت نہیں کہ کسی آرا اولادی دات بکاں، منی اختیار توکا۔ على كذا، على كذا حتى يطلع الفجر۔ ہمے ڈولا اللہ اعلان کنان کا، اعلان کنان کا، اے اعلان بند نبی پروردگارے۔ سجیں شپا اعلان بیگیں تا آں کہ فجر بانگ توار بکن۔ غروب شمسا چی بگر، روچ بڈگا چی بگر، دم بام درآیگ تک فجرے گا، اے سجیں شپا پروردگار وتی بندہانا آواز دیگیں۔ او بیچارگیں گنہگاریں انساناں، وتی رب ءِ اے ندایا را غنیمت بسمجھے اور وتی واسطہ کہ استیں مرچی یکی شپ بیداری ءَ وتی سجیں سالا را خیر بکنتاں۔ عزیز محترم، اے تمامیں چیزانا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ مئے دیما اے واسطہ ظاہر کتگاں کہ تاکہ ما اے چیزاں چی فائدہ حاصل بکنیں اور اللہ رب العزت کہ استیں آئیے گوں دربارا چی وتا محروم مکنیں۔ دگہ یک چیزے بھی منی واجہا گوشت۔ یک برے وتی محبوبیں رسول کہ چشیں مہربان اور شفیق، ہمدرد، غمگسار، کہ وتی امت واسطہ شفیق، وتی اے رسول سرا یک برے درود شریف بہ محبت و اخلاص گوما بوانتاں۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ غنیۃ الطالبین توکا حضرت غوث الاعظم نبشتہ کتا یک حدیثی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبشتہ کتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائتا کہ شعبان 15 شپا یک شپے منی گورا حضرت جبریل امین اتک اور منارا گوشتی کہ حضور وتی سر مبارکہ را چست کن، آسمان بچار۔ اے نبی، وتی سر مبارکہ چست بکن، آسمان نیمگا بچار۔ من جست کو زانا چی یے زانا، مرچی چونیں شپے زانا؟ تو جبریل منارا گو، هذه لیلۃ، اے نبی محترم، مرچی ہما شپے، یفتح اللہ سبحانہ وتعالی فیہا 300 باب من ابواب الرحمت۔ مرچی پروردگار ذوالجلال چما سرا، سر مبارک چست کن برزا بچار کہ آسمان توکا رحمت 300 دروازگ مرچی خدایا پچ کتا۔ رحمت 300 دروازگ خدایا پچ کتا، چرے ہر دروازگا چی رحمت ہور رچے۔ آئیا بخشگیں بندیانی، بخشگیں خدا بندیانی گناہانا۔ یغفر، اللہ تبارک و تعالی تمام گنہگارانا بخشیتی، صرف چند مردم خدا نہ بخشی۔ ہاں، نی کمکی توجہ بدیتا۔ ای شپے توکا اللہ درستانا بخشی، لیکن چند مردمارا خدا نہ بخشی، دانکہ وتی ہما بدیں فعلا چی توبہ نہ کن۔ یکی چیئے، یغفر لکل من لا یشرک به شیئا۔ اللہ ہر مردمیا، ہر شخصیا را بخشی کہ آ مسلمانی بی بی، مومنی بی بی اور خدائے ذات گوما شرکی نہ کتا، مشرکی مبی۔ خدائے ذات و صفاتانی توکا دگریا را بائیوار نہ کتگے، توحید خالص آئیا را گونے، اللہ ہمایا را بخشیتیں۔ ہاں، الا ہما مسلمانے، ہما مومنے، ہما موحدے کہ شرک نہ کتگے خدائے گوما، لیکن آئیے گوما گوما چیزی گناہ ہستاں کہ آئیا کتگاں، ہما گناہانی وجہ چی بھی خدا آئیا را اشپی نہ بخشی، دانکہ توبہ نہ کن۔ آ کجامے؟ الا یکون ساحرا، ہما مردم کہ آئی ء سحر ء تعلیم سکتا، جادو ء کار کنگیں، سحر ء کار کنگیں، جنین و مردین ء درمیان ء جدائی دور دیگیں، جنین و مردینانی درمیان ء نااتفاقی دور دیگیں، سحر و ساحری کنگیں، ہزارانی رہبند کنگیں، نقصان رسینگ ء کوشش کنگیں۔ فرمائنیتے کہ ہر مردمی کہ سحر و ساحری بکنتی، آ مرچیگیں شپا خدا ءِ آئی رحمتاں چہ محروم ایں، خدا آئی ءَ مرچی نہ بخشی، تانکہ آ خدا ءِ بارگاہ ءَ سر بہ سجدہ نہ کپی، توبہ نہ کاں کہ مرچیگا چہ بعد من ءَ سحر ءَ چہ واسطہ نیست۔ دانکہ وتی اے فعل ءَ چہ، دانکہ جادو ءَ چہ، دانکہ جادو ءِ عمل ءَ چہ توبہ نہ کنت، خدا بندہ ءَ را نہ بخشی۔ کروڑانی لکھانی بندہ بخشگ بینت، لیکن اے بندہ خدا محروم پش کپی۔ دومی أو كاهنا، دومی کاہن ءَ را نہ بخشی، ہما مردم کہ جن مسخر کناں، جن وتی سرا کارنت، جناں چہ دروگ و راست اشکناں، مردمان ءَ سوج دیاں، یک ہبرے راستے و 10 آئی گوما دروگ، مردمانی عقیدیان ءَ خراب کنگ ءِ کوشش کننت۔ فرمائنتے اے مردمان را بھی خدا نہ بخشی، تاکہ اے کہانت ءَ چہ توبہ نہ۔ سیمی، أو مدمن خمر۔ فرمائنتے رسول، حضرت جبریل امین رسول اللہ را فرمان کنگیں، گوشگیں کہ اے شپ توکا اللہ تعالی دگہ ہما تئی امتی ءَ را نہ بخشی کہ مدمن خمر، کہ آئی آپ بدل شراب۔ ہما مردم کہ شراب عادی ایں، شراب وارتیں، شپ و روچ نشے توکا غرقیں۔ فرمائنتے کہ خدا اے شپ توکا درستان بخشی، لیکن اے شخص بخشگ نبی تا وقت تک کہ شراب ورگا چی ہمیشہ واسطہ یقینی طور سرا توبہ نہ کنت و وتی ساغر و مینایا تاکہ نہ پروشیت۔ أو مصرا على الربا، یا ہما مردم کہ آ بیاج خوری، بیاج ورگ سرا اصرار کنتیں، بیاج ورگ چک پد نبی، توبہ نہ کنتیں۔ فرمائنتے کہ اے مردم بھی اے شپ توکا بخشگ نبی، تاکہ وتی سود خوریا چی توبہ مکن۔ اور ہما مردم ہم بخشگ نبی، أو مشاحن، ہما مردم کہ وتی دگہ براتی طرفا چی، وتی دگہ مسلمانی عزیزی طرفا چی، یا مسلمانی براتی طرفا چی، تاکہ وتی دل کینگارا، بغضارا، حسدارا نکشی، تاکہ وتی دلارا صاف نکن چرائیا چی، آ وقت تک کہ استیں اللہ بھی آئیا را نبخشی۔ اللہ فرمائنی کہ یبری برو وت ہمائی گوما کہ تو کینگ داشتا، آئی گوما صلاح بکا، آئی گورا معافی بلوٹ، آئی گوما وتی دلارا صاف بکا، ان گڑا رندا بیا منی دربارا، من ترا بھی معاف کناں۔ أو مشاحنا، انچو کہ یک عارفی گوشی، و باز شریں الفاظانی گوما اے عارف بیچارہ گوشگئیں۔ فرمائنیتی، کفر است در طریقت ما کینہ داشتن۔ کفر است در طریقت ما کینہ داشتن۔ آیین ماست سینہ چو آیینہ داشتن۔ مسلمان سینہ، مسلمان دل چو آدینک پیما صاف و روشن بیگ لوٹی۔ آئی توکا کینگ و بغض و حسد داغ نہ لگگ لوٹی، آ صاف بیگ لوٹی۔ کہ ایمان برکتا چی دل کہ استے اللہ مسلمان روشن کتا، آئی را پرچے سیاہ و ٹکر کنتے گو کینگ و حسد و بغضا چی۔ لہذا آ تا وقت تک کہ ہما مردم گورا معافی نہ لوٹی، ہما مردم گورا معافی نہ لوٹی، تو آ وقت تک خدا فرمائنی کہ من بھی آئی را معاف نہ کناں۔ عزیزان محترم، بایدیں کہ انسان وتی ہر گناہ چہ مرچیگیں شپ ءَ توبہ بہ۔ اور اگر خدا نخواستہ ہمے بدیں فعل کسی جانا بباں کہ اے بدیں فعل مردمان اللہ تعالی مرچیگیں شپ ءَ نہ بخشی، تو آ مرچیگیں شپ ءِ توکا چرے بدیں فعلاں چہ وتیگا توبہ بہ۔ خدا ہما ذاتے، 15 شپ نہ بیتا، ہنچیں یک شپے بیتا۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ مدینہ گلیانی توکا گشت کنگے۔ دیما چی یک شرابی پیداک۔ شپ نیم باری شرابی شتا، شراب گرگا، یک شیشی شرابی گپت۔ اتفاقاً اے گلی ءَ دیم پہ دیم ءَ گندی حضرت عمر پیداک۔ ایشی جان ءَ لرزگے کپت کہ مرچی من گرگ بیت۔ اینی وتی جان ءِ بچاء ءِ واسطہ ہمے شیشگ کہ شراب ءَ چہ پری، ایشی ءَ وتی پشک ءِ دامن ءِ چیرا چیر داں کہ مگندیت۔ حضرت عمر نوکی پیداگے ہمے راہ دیتے کہ ایشی ءَ چیزے پشک ءِ چیرا وتی کو۔ نی اے وتی دل ءِ توکا خدا ءِ بارگاہ ءَ ہما فریاد کنگے، ہما زاری کنگے، ہما توبہ کنگے کہ اے اللہ، اگر مرچی تو منی عزت ءَ را ایر بکنے حضرت عمر ءِ دیما، مرچی تو منارا اگر حضرت عمر ءِ دیما رسوا مکنے، منارا توبہ دگبرے، من شراب نہ وراں۔ مزنیں عاجزی ءِ گوما فریاد کن خدا ءِ بارگاہ۔ ظاہر ءَ ہچ گوشت نہ کن کہ حضرت عمر پیداگے، دل ءِ توکا مناجات کن۔ حضرت عمر کہ نزدیک ءَ رسے، بیچارگا گو کہ من جلدی گوزاں۔ جستی کو فلانی، جی واجہ۔ گوشت، گوشتا۔ اے چی انت ترا گونا؟ چی انت ترا گونا؟ نی گنوکی آگے چی بوشاں؟ مغز ترگی۔ چی انت گونا؟ چی دپا درد واجہ شیر۔ سمجھتے کہ من شیر گوشاں، منی جان بچیت، من شر برو۔ دنا دومی آواز گوشات کہ من پیش بدارے۔ نی مرتگ۔ پیش بدارے۔ سمجھتے نی مرتگ۔